بلوچانی واسطہ کہ منی اے پیغام ءِ لاسٹا یک دو چیز من گزارش کنگ لوٹاں کہ اتحاد کہ بار بار ما لبزے جنیں، مرچی وہد اتکا کہ شما اتحاد ببے و ایدگی قومانی چم ہم شمارا سکاں۔ قومانی چم بلوچا سکاں کہ شما چو متحد ئے، ما گوں شما یک جاگہ بین و کار کنیں۔ ہرچی کہ مظلوم قوم ہستاں، آ درستانی دل گوں شمایاں تو کایاں کہ مارا سبق بدے، ما چو اتحاد و یکجہتی بکنیں، چو ما کار بکنیں، اے شمئے دھرنا کہ چو آرگنائزاں، ما چو اے وڑیں پروگرام کت کنیں، اے قسمیں ایونٹس ما چو کت کنیں، اے کہ شمئے مات نشتگاں چو بہادراں، ما وتی اے دلا چو ما کت کنیں، آہانی چم مارا شمارا سکاں۔ او آہانی چم کہ مارا شمارا سکاں، اولی رندا ضروری ہے کہ مئے شمئے جند توکا اتحاد۔ ہنو کہ مارا شمارا اے وڑا تقسیم کنگ بوگا ایں، خاص کر ہنو دگہ الیکشن موسم پیداگیں، جنڈی دستا داتگن، نوجوان اودا یک نعرہ بازی پرمایگ، یک آ دگر گوما ٹسل جنگ، اے چیزاں چہ کمکے بستر بے۔ بے شک کجام پارٹیانی توکا آہی دلا بدارے، بلے اول بلوچ بے، وتی بلوچیت ءَ چہ درستاں ساری بدارے۔ اے قسم پروگرام کہ باں بلوچ ناما و شمئے اتحاد ناما باں، کوشش کنے اشان توکا حصہ بزورے، چاہے کجام پارٹیا چہ تعلق ایں، آہی ما گلہ یا نہ کنے، بلے لفظ کہ بلوچ کہ ات، مئے چم ظاہر شمارا درستاں سکاں۔ و اے وڑیں ساعتی اگا یکے ہمراہداری نہ کاں، منی جند ذات چاہی گلہ ہم کاں کہ من ترا بلوچ سمجھتا، تو پرچہ منی ہمراہ نہ بوتے؟ تو منی برات ئے، تو منی خون ئے، تو منی امید ئے۔ و من با خدا چہ ہر یک بلوچ امید ہم کشاں کہ مئے ہمراہداریا کناں و مئے چم کہ شمارا سکاں، شما مارا ہنچیں جوابے ہم دیت۔ دوئم مئے علماء ہرچی کہ ہستاں، آہاں چی ہمے ریکویسٹ ایں کہ دین دوست ہرچی کہ ہستے، آ ہم تکلیف آیاں، چچو علماء من زاناں کہ آہانی جند چوک ہم گاراں، من زاناں، 10 10 سالیں گاراں۔ آ ہم تکلیف توکا آیاں، کوشش کنے وتی جمعہ خطبیان توکا، وتی تقریران توکا، اے چیزا خاص فوکس کنے کہ ادا اسلام ہم براہ راست کہ اسے ما شما بوشیں، اسلامی ایشو ہم مسئلہ ہستیں کہ یہ جنین آدمی ساری گپ جا آ براتا کہ یکے مرد برگ بوتا، آہی دگہ سانگے 10 سال بعد کتا، پدا مردی اتکا۔ اے شرعی مسئلہ ایں۔ اسلام توکا براہ راست اس طرح بحث بی۔ اے قسم چیز ہم مارا چارگ لوٹاں گو۔ اے چیز ہم خاص علمایاں فوکس کنگ لوٹی۔ اور سیمی چیز مئے شمئے معدنیات ایں، معدنیات حفاظت شمارا بلوچا کنگی ایں۔ اشی راہ بندے، دھرنا دے، روڈان بندے، شمئے معدنیات کہ چو بے دریگ در برگ بوگا ایں، اے وڑا کسے اشی راہ بندے۔ پرچہ شمئے دشمنا کہ ما دا اسلام آبادا گندگا ایں، آئی چہ شمئے ناما نفرت، ایشی ما شمارا کلیئر گوشاں۔ اے مئے پارلیمنٹ والا کہ درستاں چم دا اسلام آبادا سکاں، اسلام آباد واجہاں گوستگیں 60 روچے کہ ما گندگا ایں، اشاں چہ شمئے ناما نفرت ایں۔ نزاناں شما کجام نیت ءَ دارے تو چم ادا سک داتگاں۔ بہرحال بدبختی ءَ یکیں گپا جناں، اتحاد، اتحاد، اتحاد۔ شمئے اتحاد وقت ضرورت ایں۔ اگاں مرچی پشتا پش کپتے، گڑا شما نہ مانے۔ السلام علیکم۔